پاکستان ءِ راجدپتر ءَ سپریم کورٹ ءِ اولی رند ءَ لائیو پیش دارگ بوتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سپریم کورٹ ءَ پریکٹس اینڈ پروسیجر قانون ءِ بابت ءَ کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ فل کورٹ جوڑ کنگ ءِ درخواست منظور کنگ بوتگ۔ بنجاہی سرکار پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ءِ ہلاپ ءَ درخواستانی رد کنگ ءِ دزبندی ہم کنگ بوتگ۔ پسنی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر قاضی مبارک ءِ لوگ ءَ داں قبرستان ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ بلوچ شاعراں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ قاضی مبارک ءِ سے فاتحہ پسنی ءَ بوتگ۔ زند ءِ جتائیں پڑ ءَ چہ سیادی داروکیں مردم ہم ہوار بوتگ اَنت۔ حب اٹک سیمنٹ فیکٹری ءِ ردیں پالیسیانی ہلاپ ءَ آل پاکستان مری اتحاد ءِ نیمگ ءَ چہ زہرشانی ءُ روانکے کشگ بوتگ۔ اے درگت ءَ پیپلز پارٹی، نیشنل پارٹی ءُ آل پارٹیز ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ اٹک سیمنٹ فیکٹری گوں پوریاگراں زوراکی کنگ ءَ اِنت، پوریاگر دژمن پالیسی ءَ ہچ وڑ ءَ قبول نہ کناں۔ لسبیلہ ءِ دمگ اتھل، بیلہ، لاکھڑا ءُ اے دگہ دمگاں چمانی نادراہی مزنیں کساس ءَ شنگ اِنت۔ نودربر ءُ لس مہلوک چمانی نادراہی ءِ آماچ اَنت۔ نادراہی ءَ بازیں روچ بوتگ، بلے جان سلامتی ءِ محکمہ اے نادراہی ءِ گرودار کنگ ءَ بے سوب اَنت۔ اے نادراہی ءَ چہ کراچی ءَ چہ اتکگ ءُ لسبیلہ ءَ شنگ اِنت۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا میرپور خاص ءَ ہم تیل ءِ نہادانی گران بوہگ ءَ پد میرپور خاص ءِ مہلوک جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نہادانی گران بوہگ ءِ سبب ءَ گران نہادی ہم گیش بوہان اِنت۔ فیصل آباد ءَ گران نہادی ہم مہلوک تکانسر کتگ۔ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم مزنیں کساس ءَ گیشی بوہان اِنت۔ وردنی چیزانی نہاد ءَ مہلوک ءِ دست رس ءَ چہ ڈن اَنت۔ سوراب گدان ادبی دیوان بلوچستان ءِ نیمگ ءَ یک روچے ادبی مراگشے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ جتائیں دمگانی دپترزانت، ادیب، دانشور، شاعر ءُ اے دگہ پڑ ءَ چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ پنجگور ءَ ایران ءِ بارڈر ءِ بندش ءِ ہلاف ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ رہشون ءَ گوشتگ کہ ما بارڈر ءِ بندش ءَ ہچ وڑے قبول نہ کنیں۔ مئے کار ءُ روزگار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک اَنت، اگاں ادا دگہ ہچ کار ءُ روزگار نیست اِنت۔ ڈیرہ بگٹی ءَ بارودی سرنگ ءِ تراکے بوتگ، موٹر سائیکل سوار بیران۔ لیویز بنشون ءِ ردا ڈیرہ بگٹی ءِ برزی دمگ ٹولی بیہم موٹر سائیکل ءَ بارودی سرنگ ءَ گوں ڈک وارتگ۔ تراک ءِ سبب ءَ موٹر سائیکل سوار یک مردمے بیران، چشکہ دومی ٹپی۔ ٹپی ءُ لاش ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ کراچی ءِ شہر ءَ جتا جتائیں ویل ءَ دو مردم بیران ءُ سئے ٹپی۔ کراچی ءِ گھگر پاٹک ءِ نزیک ءَ دو گروپانی تیرگواری ءَ چہ سئے مردم ٹپی۔ پولیس ءَ گوشتگ کہ سئے ٹپی علاج ءِ واستہ جناح ہسپتال ءَ برگ بوتگ اَنت۔ دومی نیمگ ءَ بلدیہ 5 نمبر ءِ نزیک ءَ تیرگواری ءَ چہ یک مردمے ہم بیران۔ اینٹی نارکوٹکس فورس ءِ منشیات ءِ ہلاف کوئٹہ ءَ مزنیں کاروائی، اے نیام ءَ 2.25 ٹن ءَ چہ گیش منشیات برآمد ءُ شش ملزم دزگیر کنگ بوتگ۔ اے این ایف بنشون ءِ ردا اے این ایف انٹیلیجنس ءَ کوئٹہ ءِ مینگل آباد بائی پاس ءِ نزیک ءَ کاروائی ءِ نیام ءَ ٹرک ءَ چہ 2.25 ٹن ءَ چہ گیش منشیات برآمد کتگ، سئے اسمگلر ءُ دو سہولتکار، یک ٹرک ڈرائیور دزگیر۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ ہمگرنچیں حکام ءَ قومی ایئرلائن پی آئی اے نجکاری ءِ عمل تیز کنگ ءِ کڈنی۔ انوار الحق ءِ چیردستی ءَ بوتگیں دیوان ءَ پی آئی اے بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ معیاری ہوائی سفر ءِ ہاترا پی آئی اے زوت ءَ نجکاری کنگ بہ بیت۔ شیاب ءَ فواد اظہر فواد ءَ وتی ٹیم ءَ ہوار بوھگ ءِ مراد بات داتگ۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ مرگ ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ آئی ءِ ارواہ ءِ واستہ دعا ہم کتگ۔ صادق سنجرانی ءَ گوں آئی ءِ کہول ءِ مردماں تعزیت۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءَ گوشتگ کہ مبارک قاضی نہ ایوکا راجی شاعرے بوتگ، بلکیں حقیقی معنی ءَ یک راج دوستیں انسانے بوتگ۔ آئی ءَ وتی تیوگیں زند بلوچ راج ءِ واستہ ندر کتگ۔ سرکاری نوکریاں گچیلیانی ہلاف کلات ءَ چہ آیوکیں لانگ مارچ ءِ شرکا کوئٹہ ءَ زہرشانی کیمپ جتگ ءُ اداروکی سرکار ءَ چہ انصاف ءِ لوٹ کتگ۔ آہاں گوشتگ کہ میرٹ ءِ بنا ورناہاں روزگار ءِ موہ دیگ بہ بیت۔ مستونگ ءَ بارڈر ٹریڈ ءِ بندش ءِ ہلاف نیشنل پارٹی ساراوان پریس کلب ءِ دیما زہرشانی۔ اے زہرشانی ءَ مہلوک ءَ گران بھائی ءِ ہلاف ءَ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ گران بھائی بے کساس گیشی ءَ چہ مہلوک ءِ سرین پرشتگ۔ کوئٹہ ءَ چماٹہ، پیماز، آلو، کدو، گوبھی ءُ گوشت ءَ 100 کلدار یک کلو ءِ گیشی۔ دومی نیمگ ءَ ٹرانسپورٹرزاں باڑہ ءَ 15 ءَ چہ 20 درسد گیشی کتگ۔ مہلوک ہمک نیمگ ءَ چہ دروشگ بوہگ ءَ انت۔ امیر جماعت اسلامی حافظ نور علی ءُ اے دگہ رہشوناں یکجاہ پریس کانفرنس۔ پریس کانفرنس ءِ مول ءُ مراد اداروکی حکومت ءِ نیمگ ءَ چہ گران نہادی ءِ بمب مہلوک ءِ سرا چگل دیگ ہائی لائٹ کنگ بوتگ۔ اوستہ محمد ءِ دمگ گوٹ فیض آباد، گوٹ رئیس محمد پناہ چانڈیو ءَ دو معصوم چک تسمینہ بی بی ءُ سراج احمد تالاب ءَ کپگ ءَ چہ بیران۔ دوئیں چکانی لاش کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ زھگانی لاش لوگ ءَ سر بوہگ ءَ گوں سرجمیں لوگ دلپدرد۔ لاہور ہائی کورٹ ءَ انسپکٹر جنرل آئی جی اسلام آباد اکبر ناصر خان ءِ ناقابل ضمانت وارنٹ دزگیری شنگ۔ آئی جی اسلام آباد ءِ ناقابل ضمانت وارنٹ دزگیری لاہور ہائی کورٹ ءِ رہائی ءِ کڈنی ءَ ابید سروزیر پنجاب چوہدری پرویز الہی ءِ توہین عدالت ءِ کیس ءِ سرا وارنٹ دزگیری شنگ کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ متعلقہ ایس پی آئی جی اسلام آباد ءِ دزگیر کنگ ءَ آمید گس ءَ پیش کنگ ءِ کڈنی۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سائفر کیس ءَ چیئرمین پاکستان تحریک انصاف ءِ درخواست ضمانت ءِ سرا بنجاہی تحقیقاتی ایجنسی ایف آئی اے ءَ نوٹس شنگ۔ سائفر کیس ءَ چیئرمین پی ٹی I ءِ درخواست ضمانت ءِ بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ کیس گوش داشتگ ءُ چیئرمین پی ٹی I ءِ وکیل ءِ نیمگ ءَ چہ بار بار زوت ءَ کیس گوش دارگ ءِ دزبندی۔ کراچی ءَ جماعت اسلامی ءِ باندا گران نہادی ءِ ہلاف زہرشانی کنگ ءِ جار۔ حافظ نعیم ءَ گوشتگ کہ حکومت گچینکاری بہ کنائینیت ءُ لوگ ءَ واتر بہ باں۔ باندا درستی کراچی بند بیت۔ حافظ نعیم ءَ نوکیں چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ گران نہادی ءِ نوٹس زورگ ءِ مطالبہ کتگ۔ آئی ءَ مزید اے ہم گوشتگ کہ اداروکی حکومت یک بار پد پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ ظالمانہ گیشی کتگ۔ باندا جماعت اسلامی کراچی ءِ 15 دمگ ءَ زہرشانی کنیت۔ بھارت ءَ دفاعی چیمپئن سری لنکا ایشیا کپ ون ڈے فائنل ءَ یک نیمگی مقابلہ ءَ پروش داتگ ءُ ایشیا کپ ءِ ٹائٹل وتی نام کتگ۔ ایشیا کپ فائنل ءَ بھارت ءَ سری لنکا ایوک ءَ 51 رنز ءِ ہدف آسانی ءَ گوں سرجم کتگ ءُ ایشین چیمپئن ءِ تاج سرا کتگ۔ بھارت ءِ نیمگ ءَ چہ شبمان گل 27 ءُ ایشان کشن 23 رنز جوڑ کنان ءَ میچ ءِ گڈی بال داں میدان ءَ بوتگاں۔